تک‌نوازان. برنامهٔ شمارهٔ 769. در این برنامه هنرمندان همایون خرم و رضا ورزنده قطعاتی را در دستگاه شور اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 769 تک‌نوازان.